السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. عليكم مدير باس. لاباس. هذا معلم. ماشي معلم. عليهم المعلمين. يوم وين هذا؟ مسكن نص دير والله العظيم. يا لطيف. أنا صديق. تم اسمع من بين الاخر النظارات يقول ما قد تشتري غير هذه. هذه سمحه. هذه سمحه. لا ربي يبارك، هذا وانت سمح ياسر، هذا جاب باش يشري معاك. هذه واحد سقني. وانت ثاني لبس منو؟ وانت ثاني باش يجي لك لبس، انا اتحكى عني. سقني عاد يقول لي باش يشيل لك ذي. منو هذا ساعة؟ منو؟ هذا خالد ماس. خالد. سق واحد. يا لطيف يا لطيف. صافي انا باش يشيل لك، صافي انا باش يشيل لك لبسه تحكي عني. جبنا معانا هذا يشوف راح يشيل لي لبسه. انا معلش، مرحبا، تفضل، مرحبا بك. يا بيك الله المحل، كاش ما حاجة عجبتكم نخصكم معك، يلا تفضل مكان مكان. ها ها ها، على غلطة مثقف شوي. صافي تجي يخدم بلدي تجي فيها يعني. رجع والله الزلمة عنده ما عندنا. ما تشوف فيك ما هكا. واش هذا؟ عادنا هذا قدام مش قد هذه هنا. يلا نجيب. صغير الخال هذا، صغير صغير. يلا ها. ها. يا ودي يخرج عنك موت هذا البيت. سميت بسيه الولد. ايش هذا؟ هذا انت كان عندك. وش هي انت؟ ما عندي. عندك. نعم، يقول لك خير روحك المدير. شو شو خير انت؟ هذا تقول خير. ايش هذا؟ ها؟ هذا نوع كتب. هذه مليحة، هذه عجبتك هذه. هذه ملحة فين هذا قد؟ هذه كاين قدك لا. اصبر اصبر، لا طايله ولا لا طايله ولا قلت لكم مش عاد وقبل بيه بدي ريحه. هاتيك يجيبوا الناس. اسمع هذا. يقول شو جاي في الليل. هذا باش واو ويجي كم جاني يجيب لنا معي. على شو.